Oh no! Wow! او مئا هي ڇا ڪئي منهنجو ڏند ئي ڀڃي ڇڏي. مار ڪاپا وئي مئا منهنجا ته ڏند ئي ڀڃي وئي هڻي بلور. قسم ٿي خدا جو ڏند ڀڄي پئي ڇا؟ مئا هي ڇا باقي ڏسي ڪونه ٿو منهنجو ته ڏند ئي ڀڃي ڇڏي. ڏسان ڏسان ٿورو. واھ ڪيا سين هي. مون مڙئي هي ٽرائي ڪيو، تو وري کڻي پاسو ائين ورايو نه، ڦڪا توکي ڌڪ ٿي ويو. تو ته منهنجو ڏند ڀڃي ڇڏيو، هاڻي جوس مان ڪيئن پيئنديس؟ تون ڳالهه ٻڌ نه، رات جو نه مون ڏي تون منهن ڪري سمهندي آهين، مون کي توتي ايندي آهي ڪاوڙ، انهيء جي ڪري توکي مون هيئن ڪري ڌڪ پئي هنيو، پر تنهنجو ڏند ڀڄي پيو. مون ته توسان پيار جو پرنو ڪيو، تون هروڀرو ٻڌو مون تي ڪسي ڏکائين. هاڻ ته سڄي رات مون کي سور سمهڻ ئي ڪونه ڏيندو، توکي ته منهنجي ڪا تڪليف ئي ڪونه ٿي ڏسڻ اچي. تڪليف؟ تڪليف ۽ سور ته مون کي آهي نه. ڇا ته منهنجي ڳوٺ ۾ عزت هوندي هئي. ڪيترا ماڻهو مون سان قرب ۽ محبت ڪندا هئا. تنهنجي ڪري سڀ هاڻ نفرت ٿا ڪن. هڪڙو به مون سان فون تي ڪونه ڳالهائيندو آهي. ان ۾ ڀلا منهنجو ڪهڙو ڏوهه آهي؟ او چري تنهنجو ته ڪو به ڏوهه ڪونهي ڪو. پر هاڻ آئون ڇا ڪيان؟ مون ڏي هئا ئي 5000 رپيا. اهي ڀلا ڪٿي رستي تي ڪري پيا. هاڻ ڪيئن زندگيء جو گذارو ٿيندو؟ تون گهٻراء نه، اهي 5000 مان ٿي توکي ڪري ڏيان. انهي ڀاڳي پوء 5000 منهنجا تو کنيا آهن ڇا؟ مون کنيا ڪونهن، باقي توکي هت جو هتي ڦر ڪري ٿي ڏيکاريان. اٿئي ته چنبي جي به سهپ ڪانه، هاڻ تون ڦر ڪندين؟ هاڻ تون ويهي منهنجو ڪمال ڏسجئين. الله خير ڪري. گاڏي بيهاري تي لهه گاڏيء تان. اڙي ڇو تو جهڙا کدڙن گڏين اسان ڪنهن گاڏي ڦري آ. مان هن ته مونکي سڃاتو آ. اڙي پري ٿي.